المدة زوز هاكا من أك محمود ثاني نكون صغير نحكوش تحف المسيرة كلية أم كنت كم صغير تجي برمي دي شوز كم صد قبل لوبيت وتجد كم صد سكت وس هنا نارني الجور مم إلى الفولميرني لدو جورني لوبيت إلى الناس الفولتا de القوة أبدا سكت وسيف أدي حوم الجورني لوبيتني نمطع vers le 9h du matin. Après, tu gagnes. Tu fais un mesure de l'eau. Pour cette année, nous environ 11 heures à peu près. Dans ces 11 heures, est-ce qu'il le version ne barrage le couler? Et qu'il y a béni de voilà, la commune avec Mahmoud le verso qui a dit une larve tirée quotidienne. Est-ce qu'il dans les jours, nous avons 3 heures pour les environs. نفرح أفرح باردون أفرح أبري أفرح أثناء تشلينا لا مونتين ذا ساو أبري لا مونتين ذا ساون لازم نتروا زون كاتر كي دو سوارا كي أبري أفرح تولي من الجهة هني أبري حوزة هنا يخلي جن أثاطلين ثورة مقارن حوزة هنا كل فيرسون ذا ساو أبري ذاني أتكمل داني برداني أشاطر دوتا خو بابا كمية ذا برا كلنا تقرار أمير تقرار ذي كاني على كمين أكل محمود وارد كذا أبرد هنا داني عن أتشلي ذا سووني كذا أتشلي داني على كمين كأيت محمود باقي توجو لويتني توجو لويتا أب أتشلي سلا أبرد كل ذا كنا على الدرب ذا كنا على كمين كأيت محمود تشمل أتشلي الفرصة ذا كنا لزبطوا كلنا وفي هذا كنا شم درسي خامل بضاتك أرغان كري خامل دينا وكسونا ذا كنا واقين عدزر يدمي دسوا لويتني أبرد عن الشدو كم كان الكلية في حد الكلية كجين أسكين داني للنف داني كمية الجهة ذا كنا داني أنا يمكن يقول كان سبوا للنف أبرد عن كمية الجهة ذا كنا دان تروح كل جهة نكوني ستفاي تداخل وقال يكتب أنا كلنا بين الدولة داني تشيك هنا كرير كل داني لو 10 لما لو 11 داني مزيد طرق ذاكين بالجهة نتزي في كتب نعرض تسوق دني غرب بالليل تولد الجهة يكين أجنو نعرض تزي في يكين تبع أسد محمود ما كنت بارتاجي الفني بارتاجي مصرحة أسد سوينا كلنا الأربع ثيراتنا الكلية نفس كي هذا دعنا سوق نعرض أو كنت تزي ذا الجهة كذا عني الدروات داني كش من هذا الخير وجينا أبرد ذا كذا عني لو 10 لو 11 لو 12 أنت سام كان يجندقي نخليه ويجي كرنا نشاط أثركي كرنا نروحوا توجور شك شنو تروحوا أرضنا بدا أرضنا أنت فاش نجزم ذينا غفري أش نجزم أما متوذي أبرد داني شان نشيد الجهة كذا عن بدا داني جهة كم بين دولة دان تازو كيش متك تزورت كلية الجهة تزورت الجهة كذا ورنا بالنسبة مثلا عند الجهة عند كلية أكل الجهة كذا عندنا في مصباح كلية دان شادك إحسن ونكلي شادك الفرسوني داني يغشنا أوكيبي عندنا الغشي أوكيبي أبرد يقول الجهة كورنا داني دان دقي غورنا للدوز داني نقدم سفر دقي للدوز كشم دار دقي غورنا أبرد ممكن تخدم دقي تروح دري فري كشم داس الجهة كذا أثاف ذي كريم وقيل للدوز أبران بودر ذاكين الجهة كين سميتك دولا إيواضينا كل يوم إيوا تاك موت الجديد ذاكي شيل الدوز شيل الدوز يطرق ذاك أسيك خنا للدوز حاسك سيك لو سيت ذاكي أنا سانك شروكو يرقوكم مكانك ذاكي أنا تازوروتا كل يوم الجهة كين سي ذاكي نضعنيو تزقر للدوز نضعن تزقر تفادر بين الدولة ثاني كينا مصفاح تزقر ذو كلنا أرجو هذا ألزم فرق غورنا وكذا على الدوسة كله 11 داني شمتوك ذكي غورنا شمت على بومبيزوس نلا 4 داني تزقر على خير وقلنا دانا تروح هذا الشيء ذكينا شمت أرض زرتك ولا ذكينا صافي الشيء ذكينا تروح هذا الشيء يعني كنا نتعب ديمو من كل يوم كذا مصباحك شمت ذكي أرض زرو شيء كذا عني للدوس شمتوك داني الجاي والله يرنو الغاشي يقر كل يوم واتم سجر كل يوم علم كل حال الحمد لله باسكو لنيويورك هنا سوليداريتي والله ستارفا يسن أنا 100 ونك هنا
ويرنو روح عندك ان بو بارتي يوكسيك سي لي فيلاج غير كل ان بو بارتو هاونا هيا كل يوم مسكين كل يوم نشوف تزمرت ايدي فكا مي كومام خمن لا بريزونس نسن روح عند توير كل يوم اعطيه الصحه باش ما كنتو الخير نسن ودغني مم داني غادي كل اللي رجع بارد نكي كل ان بو بارتو داني ولا مسكين الله هضر حنا كل روح عندك سلي كاميون سن ما كنوش ديبو بندك راه فاطايمون مسكين ديشتي اظن داينات جامي غنتون الخير نسن هذاك خاصك كل يحصون خاصك ترغاي كل الله كبلي اونتيار ترغاي كل يوم ما ندار غير كل يوم ميم ساكت ضاني ان شاء الله تنفكر ربي صبري ما ويانا بوغاني كنبوندك مساكت انا كربي الجنة اما كندبجو هذا مودن وكاد نكون نحسب المجو هذا يموت المساكت السم السكير كل يوم وكاد دي قيما ان شاء الله هذه وزج فيها مرتين ابريتو خاطر لو واش قرعنا كل يوم كلشي خلف كلشي تغايد ليسونسيال توجور نكون قناغ ذي قضايا ذي مزيان توجور افوس ديك فوس انا كمل الكوفيريت النار وجامي كل نهار كان غاشو توجور جوسكو بو لكن شنو هو الا واش هايين ام يقارن لكن يبغون يغزف يض ويقرر هذه اللي واس ذاك الشيء اللي ثورا خاص الا واش قاعد كل شيء كمر القضايا معليش اش تخدم اش تخمر نكون يكوراج كان واش ديكوراج غير الكومبا كونتينيي اني قرغانا ندي خيف نومي ما تشمي الساقي نقطة ما غادي خامن ادو غاين ليسونسيال كان دقارون كان دقارون نياك لنياك لنا افوس ديك فوس ما راه نقول راه تنصح تيك تيبان بلي حمينا نغاونا اني كنت درتها خاطر اني شمت هضر هكاك باطاس تا ساونسي جامد يا خدام فيك اتكفو هكذا يقول ياكل الحمايه ياكل يا شي اللهم صل على رسول الله عليه وسلم. فكان عسلك ربي على خير ان شاء الله. ان شاء الله. والنهار يا دير السواف. معنا يا اخي ياكل كلام دقيقه اخي نفرح. والنهار نفرح حتى تصيسل. فرحنا رنا على الكورات ولا سني جازي ربي خير ولا سندر على الخير ان شاء الله ان شاء الله. هذه سقسي ربي تيمسي وقت. هذه خويا ربي ما يرضي. هذا سني بارك ربي ياكل سنه ارضي. اما الدقيقه اما الكورات اما اللي بعد ان شاء الله هذه الصحه ربي يسلفك ربي قوه الجهاز. امين رب العالمين هذه السيف ربي الشده يقف لنا غير كلام كلام مؤمنين وقال هيك لا نسحي ربي وقال مهنا في الاسن يعفو ربي ما نكون الله يحسن ربي ان شاء الله امين الحمد لله رب العالمين هيك كان هذا وندينا ونجبر شاني هذه رباني انا ديك ربي في سمايه الخير اسني بارك ربي يكون الا جوانا كل انا الله يبارك اسنك ربي جات الزمورت يكون ماشي سنين سنين كويس يسويس الصوبيه حاجه روح نسيم كل جهه يكون ماشي يعني ثموت القضيه وكون ما قلتي تروح داركرو شاشاتي يا دي صبر ربي وقاد يحوز السوايث كلي وقاد يموت ناس يرحم ربي ويا يموت 3 شهور ربي ويا سني هذا ربي مر ان شاء الله هذه هي اما تمسكايا وين هذا هي شكي والله قاد يكس ان شاء الله حينك يا غاشي تغيا يرغى ان شاء الله هذه خيف هذا سوايث كنت لا غمزيش هذا ان شاء الله تموت القضيه توايت في الجج نسايا كل اما ذي هموت اما ذي غربه بدنا نغدي كل نروح عند سيم كل ثمور ما هو كل عند فراغ ما دارش نروح نغردينا ما نذا نروح عند غير ذاكين سخسن ما هو كل اسني بالك ان شاء الله تكون شده وان شاء الله تجري رغانا تغير تساعد خيف لاني ركزنا نسقوا ربي نسقوا ربي اللي جانا كي اسني ربي صحه زمري ان شاء الله ذا قاعدين غير نجاو ديالنا هادي هو رباني انا والله زين تكمل تاع الجهد تاع السيتويان الميساج يبغي غادي
وكذا كي خياونا شكون بتوت لي ريجيون اما البلد ولا اما مازال جناز ندار الميزان اما اليوم كاسي لا كابينات تسلم ساكيت سي دي جروب ذاكي كانن ولغينا راسي خامن سنت ستي كام 4 كام على كل حال نكون نستراح في سن نفتاس نفد يدسن وثني خص وشما ما يعطيه الصحة كما كيتقارن لا سوليداريتي a été quelque chose d'incroyable في كلتاكين يرنا روحنا ناخذ في لوطر ريجيون رابوفون نقارن في كل الجزائر اما ذي دون اما ذي ماونن ورسين تمور تروح ندير ذاكين ياونن انا اسنين يعطيكم الصحة او فن ثمور تقيمة كان تكمية كان ان مياوان ويعطيكم الصحة. يعطينا الصحة يفرنا كيدوها كومام لا كابيلون تو هكا خصني باغي ربي خلاص نبقى راحان هكا بس نسادي خير ان شاء الله مي كومان شي يقدر ناكل توام لا كابيت راه ياكل هكا لا بلولي مي معليش كومان هكا كل شاب كيلقى شي مخيوف هكا هذا خمر بو قد يموتن انا قاعد بدا هذا الرحمن قاعد بدا الجنة ان شاء الله هكا مي سي دوماج الله غالب بولفنا فلاستيك كان رايح خاص الجناس وهم من ديكنا هكا بارتو اتسخنق عورنا عطان صحة اتسخنق على كا هذا كاونا سيتو ذا كاونا بيني دوالا فون ناسيونال ان بي بارتو يقولوا زباد بيني دوالا نا فون ناسيونال باسكو سي بارتو يقولوا توجور تاكي هاكا رايح مضيت الله غالب طاس مساكيد سفر نطارن مساكيد مدرسة تصح حوايج مساكين وقاعد يموتن اوسي نضيع داكا وين غاسو بولاي ولا ناسي ماي ولا تسمرين هكا كيف ناكل هكا الله غالب واش بدنا شنا هكا شي مخيوف هو كيف هكا شي مخيوف رجع بوقي دقيقة ان شاء الله وعطاه الصحة مازالكم لا كابيلي مازال كازن اكسترا فايس اخويا هكا ماركي سميك راك هولندا مي شو راكي سان نيو هولندا هكا نسالنيو كاع وعطاه الصحة بوكو هكا افلاس الافر وقاعد يموتن اول حاجة وقاعد يموت افلاس الافر ربي افلاس الافر ربي انا تصدص هكا تثبت لنا يثبت لنا كوين هكا افلاس الافر وان شاء الله مازال توجور تدخلي كاع والنيو كاع ان شاء الله يا ربي افوس تكفوس وانا تكافوس هكا جوسكو بو اش درنا؟ ان شاء الله اسمي يبارك ربي وقال يدير ربي يا رب روح دوش بالكاسم او ندير العشاء مانويل غادي كندوموها في الحكومه ديالنا فالأكسجين ديال لي زوبيتو لا ويصل الأكسجين ديال لي زوبيتو سوف ميم الأكسجين لا ناتور أخسكسي افيك لي فوي فوالا اللي غادي ندير كيبارك ربي عشان الانتيغراسيون صافي بليزير عشان مانويل كنسالك كي تمسكو كنغورون مليح شكاوي فاتنا اللي باقي وزبيره الخدمه شما لي موان قليليت ثورة مي الحمد لله يا ربي سيدي يا ربي يبغى نعطي كلشي سيفارا صور 43 صور 19 سطايفي صور 34 يعني الحمد لله يا ربي 35 مرداس ثورة بغا يدعم سالك كلشي شنو يموتن عافية رحمة ربي عافية ربي ديال الجنة ان شاء الله نكوني ذاكي نسحسف مليح شي شويه كي نسحسف مليح يغاضنا ديومني غير خصن يقروحن كي مساكين يرقن سكاو إذا من يحجها غير قارحن مليح ان شاء الله يا ربي غادي ربي ذي رحمة ذي ربي ذي الجنة عشان نصوض يعرفوا غادي يسمح ربي نكوني نكوني ذيك مثلا يا ذاكين خصنا عبيح تقولد على سوليداريتي ذاك غورنا خاصني فريق ربي شكرا بوني كي غياول شكرا بوني كي غياول بارك ربي خاصني بارك ربي ان شاء الله يا ربي هكا قال الدوكيا انا ما تقال يكون يخير نسنجا ما تنتشو الحمد لله سيدي كيني
صراحة بين زمان أشرا منوني مدة الحمار غورنا باش تزرد أشو يلان أشو يضرب دي ثمور ثورة ثمور تاكينا تمسك الجان ما تشمس ناتوريل تاكي سي با بوسيبل باش يضرب واش تاكي ذلك دابا ترى ناتوريل كي وي لا ناتور تيمس يتنطو يرانا ربي تيمس يشالن ذي 200 وموكان 200 وموكان أتسرقي أتسكداتي تيمساكي سي ماشي ناتور تيمساكي شالن تسيد وين تسيدي شالن ان شاء الله هذه خلص يدو هكا وتيدي شارن يبان هكا وذاك زمرا ونتينيا ومنظر سمعت انا من وقل مثلا الحمد لله على كلان وجاو لهنا وسلمير Je m'appelle Bissal Mkhika, la Guédadat Qarniviet. Je suis le trésorier du comité. Akhamaki Gondelna, Sagui, il appartient à la famille Boudina. Et l'on met à disposition du village, du comité de village, depuis le 9 août à ce jour. Donc, on reçoit des gens. C'est-à-dire on les prend en charge. On a pris en charge presque la moitié du village à Mzbah pendant 2 jours. On va par la suite. Les citoyens du village, nous sommes des adeptes. D'ailleurs, la journée on a distribué presque 800 à 900 repas. On reçoit des denrées alimentaires presque tous les jours, de partout, de Sétif, de Bjaïa, de Borj Bouararij, d'Alger, de Boumerdaz, de partout. On reçoit. Quand distribué par la suite. Monsieur Barad nous a envoyé deux semi-remorques Bomen que nous avons stocké parce qu'on a un autre dépôt, on a stocké là parce que la guerre, on s'est retrouvé à un moment donné vraiment. Et voilà, nous sommes en train de préparer pour livrer la nourriture à toutes les familles. Mais malheureusement, on n'a pas le temps. Pourquoi? Parce qu'on est obligé de s'occuper des jeunes qui sont en face du feu. Chaque jour, on en envoie 200, 300, 400 repas par jour. Avec de l'eau, avec des jus, du café. C'est pas facile. Voilà ce qu'il doit vous dire. Et la guide du centre guerre, nous avons 2 étages. En dehors du rez-de-chaussée, nous avons le rez-de-chaussée. Il y a une infirmerie juste à côté. Il y a la maison qui est en face. C'est la maison d'habitation du propriétaire des lieux. Elle sert pour les gens du Covid. S'il y a quelqu'un qui est malade de la Hadja, on le prend en charge là. Et au premier étage, c'est un service pour les femmes. Et on a réservé le deuxième étage s'il y a des hommes qui viennent pour passer la nuit. Voilà ce que... Bon, salam alaikum. كاين هذا بو غالبا مسد هذاك فتصلنا صافا لانه من الزمان خدمت مسد هذاك بني دوله تدار تاع زوز صطاح بني سنا نتشان سوا بيا والله الحمد لله هكا ممكن اسمع ربي وكذاك قبل شغلك السلام عليكم أصرف كابوكو دي جهد أو ندير نور بوي خير إن شاء الله هاتي حمدي خير إن شاء الله أو ندير نور بوي خير من القرآن أكلي ديار بوي هاي ساير بو في الأختي مساقي أنا دير بو على خير هاتايا تقريبا نتسرقي دي كل فرد نجي خملنا هذه كادني هنا كل حرصة بويا كل هذا أنا بودي Voilà, je suis infirmière à Tagmitazou. Je me suis portée volontaire pour faire des soins
مالك راهو جرحان ويرغان هكا. Azouf Lawen, مرحبا يسوان صحيتي من سامر باقي. Alors, dans le village technique Azouf, donc je suis avec une amie, une voisine et du village aussi. Donc c'est une infirmière qui est ensemble pour l'aider. Donc la situation a fait soit un peu. C'est tout le monde qui est paniqué, c'est tout le monde qui est affolé. Donc on fait de notre mieux. Voilà. Donc on remercie aussi M. Boudina, donc ceux qui ont fait genre la salle. Voilà, c'est une salle de fête. De tout le monde. Exactement, ils nous ont vraiment aidés. On les remercie vraiment parce qu'ils ont fait, ainsi que tous les responsables et tous les autres qui ont aidé. Du village et tout. Voilà. Et aussi, les médicaments, les bancs et tout. Voilà, voilà. Là, les gamins ils salent. On soigne les dents et tout, ce qu'on a fait, ce qu'on a rangé et tout. Voilà, voilà, il y a un peu de tout. Et aussi des vêtements, donc pour les bébés, pour les enfants, pour les adultes. Pour les adultes, ils ont donné vraiment un peu de tout, les médicaments, les vêtements, la nourriture. Même le lait pour bébé, les couches. La nourriture, la reine et voilà. Et il n'y a pas que ça, même au sein, même pour étendre le feu, au sein de toutes les wilayas, vraiment de partout, on a vu partout. Il y a Bouira, il y a Stif, il y a Borsborilid, il y a de partout. Bon, la région de Tizi Ouzou, Tvel, ils étaient vraiment solidaires entre nous. Chaque mail, il y a un incendie dans n'importe quelle région. C'est tous les jeunes qui se déplacent dans notre région. Donc vraiment, on les remercie vraiment. Donc voilà. Et l'union fait la force. Voilà, merci à vous. Bon, je me présente, c'est mademoiselle Bessalem Celia. Donc depuis lundi au niveau de la salle des fêtes Boudinar Kader أسنيني يعطيكم الصحة لقينا ناخذ كورة بخا من سن أنا تنضح نيدنا جوغين بي نشكر داغني صحاب تيغمو تاع زوز pour tout ce qu'ils ont fait depuis dimanche, plutôt lundi, les incendies qui ont ils ont tout fait, ils ont tout donné à que ce soit d'Alger, d'Oran, de Tiaoui, pour leur aide, du Canada. يعطيكم الصحة. العزيز محمود تاكل تاع زوج وكذا كاين مهنيك لا فلاس يعرفوا ربي الشيء يسوى خلاف nous avons perdu يوكل خياوينا y compris moi maintenant une seule chose يسفرحن c'est l'union du peuple algérien jamais أمنا في الدنيا غادي نروحوا نصحاب إليزي غادي نروحوا نصحاب Biskera, avec tout ce qui se passe au Canada. Ils ont tout essayé. Et au Canada, mais alhamdoulilah, il nous a fait réunir les 58 wilayas. Le peuple algérien est uni. Il sera toujours uni. Quelles que soient les circonstances. ويشنو راه رضنا ما ربي نقول الحمد لله ربي ونتوش Nous remercions donc, avant de commencer, nous remercions la famille Boudina qui a mis leur bien à la disposition du village. Donc, même les héritiers Boudina, ils sont avec nous. Ils ne dorment pas, ils travaillent avec nous. Nous les remercions. Les citoyens du village Tagmoud Tazouz les remercient. Sinon, je vais ajouter quelques mots. Je vais remercier tous les jeunes du village parce qu'ils sont devenus des soldats du feu. Et avec les pompiers qui sont venus éteindre le feu, il y a d'autres jeunes des autres villages qui sont venus
Ils sont arrivés même de Borny, de Rardaya, de partout, ils sont venus pour éteindre. Parce qu'on a un peu de 6 jours. Sinon, qu'est-ce que je vais dire en plus, tout le monde est mobilisé au niveau de Tagmouta, juste chacun sa tâche. Nous vous remercions. À propos de la salle, nous avons dernièrement avec nous le village Thorson. Du côté de نخلص يغيحموا لو فيلاج عيط من الصباح جا كاين الجواد عندها كليم فدارت لنا عندها كيف عندها القديم تاع الزوج الفيرسيون كي اون فاس لي زواديا روح ندار داكين اون فاس تكموت الجديد لا كاين كزدغ اون فاس تكموت الجديد راه وين دار لاصال كاين لي بو دينار كاين ديك مول تاع زوج بلوس يا كالك فامي يروحوا لزكاثياني نهار داكين روحوا لا لو كاين كارغان لي بيبي دينا كاثياني ils ont fait appel. Tout ce qui on travaille en collaboration avec les autres villages qui sont touchés par chaque fois, peut-être qu'on ne sait pas, on reçoit beaucoup de médicaments, beaucoup de dons, on les redonne aux autres villes. Déjà, on a pris en charge au niveau de notre commune les villages, les premiers jours, les villages qui sont touchés, les villages qui sont touchés par chez nous, on les a aidés et maintenant